بابا. جي ڪي او بابا. او جيء. منهنجي شادي ڪراء. اڙي شادي ڪرڻ لاء ڪنوار جو هجڻ ضروري آهي. تون سڄو ڏينهن وتي ڳوٺ ۾ ڪتا ڊوڙائيندو. بيروزگار کي ڀلا ڪير سڱ ڏيندو؟ پهريان ڪنوار هٿ ڪر ته پوء تنهنجي شادي ٿيندي. بابا مان ڪنوار ڪٿان آڻيان؟ ڳوٺ جي جنهن به ڇڙيء کي چوان ٿو ادي اچ ته پيار جو پرڻو ڪيون. ٺڪا ٻوٿ ۾ لپا ٽايون هلي ٿي وڃ. جنهن سان شادي ڪبي آهي ته ان کي ادي ناهي چئبو. ها بابا ها مون کي خبر آهي مان ڪو موڳو آهيان ڇا؟ پر اخلاقن شادي کان اڳ ۾ اوڙي پاڙي جي ماين کي ادي ڀيڻ ته چئبو آهي نه. ڪراڙا توکي خبر ناهي تون سيٺياڻي کي ادي نٿو چئين تڏهن ته توسان شادي نٿي ڪري ۽ هوء سمجهندي هوندي ته ڪراڙو بي اخلاق آهي. هه لڇڻ لڀي ڪونه بابا شادي ڪرائي. انهي افعالي شادي ڪڏهن ڪونه ٿيندي. ڇو نه ٿيندي؟ شادي ٿيندي. مون کي اصلي فقير ٻڌايو هو ته تنهنجي شادي جلدي ٿيندي. اڙي جڏهن پئسو هيو ته اسان شادي ڪئي ئي ڪانه. هاڻ جي سڃا ٿي آئون ته سوٽ به سڱ نٿا ڏين. بابا، ان شادي لاء مان وڏو بيستو ٿيو آ. ڏاڏو مجنون به ايڏو بيستو نه ٿيو هوندو. اڙي ڳالهه ٻڌ، مون کي ته ائين ٿو لڳي ته تنهنجي منهنجي مقدر ۾ شادي لکيل ئي ناهي. لکيل ناهي؟ ته پوء لکراء نه، باقي پيء ڇا جو آن؟ جي نٿو لکجي ته زوري پئسا ڏئي به لکراء. لکراء ته بابا پرڻو ڪيان، نونهن ايندي، تنهنجي خدمت ڪندي، توکي گرم گرم ماني پچائي ڏيندي، ٻوڙ رکندي ۽ تون هيڏا مٽا هڻي کائيندين. ها بابا، دير نه ڪر. ڪن کولي ڳالهه ٻڌ بابا، جيڪڏهن اهو ڪم به توکان نٿو ٿئي نه، ته بس وڃي ٻيو پٽ ڳول، نه تون منهنجو پيء نه وري مان تنهنجو پٽ. ته ٻڌي ڇڏي، هاڻي مان به پنهنجو پيء مٽائي ڇڏيندس. جيڪو پيء وقت تي ڪم نه اچي، اهو پيء ڪهڙي ڪم جو؟ ها ٻڌاء. اڙي نڀاڳا، قسمت ڦٽل هوندي ته پوء ڇا ڪيون؟ اسان ٻنهي جون شاديون ڪڏهن ڪونه ٿينديون. هل ته هلي ميلن ۾ کدڙا نچايون. مان بس ڪئي، توبهه ڪئي، کدڙن جو نالو نه وٺ، هيانء سجي ٿو پئي. اهو ڪنو چندا کدڙو، مار خدا جي پئس مون کي اغوا نه ڪري ها نه ته هن مهل مون کي پاء ليمو ٽي پٽ هجن ها ۽ توکي ڏاڏا ڏاڏا ڪن ها ۽ مون کي وري ابو ابو ڪن ها. ڪيڏي دل ٺري پئي آ. الله ڪندو ته ڪنو ٿي مرندو، بي اولادو ٿي مرندو، ميلي ۾ مرندو، لڳندس باهه ابا، منهنجو گهر ڦٽايو اٿئي. ڪير؟ چندا کدڙو، ٻيو وري ڪير؟ سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.